السلام علیکم ویورز، کیا حال ہن؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ میں محمد وقاص تے تساں ݙیہدے پئے وے وقاص ولاگ۔ اڄ دا ولاگ شروع کریندے ہیں۔ شروع کرݨ توں پہلے تہاکوں اڄ میں ݙسا ݙیواں کہ اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ ہے۔ اساں ڳالھ کریسوں اڄ دے ولاگ دے وچ بہاولپور تے بہاولپور دے نواب دے بارے وچ، نواب سر صادق محمد عباسی تے ریاست بہاولپور دے قیام دے بارے وچ۔ جی دوستو، بہاولپور دا بطور ریاست دا باقاعدہ قیام 1727 وچ تھیا ہئی تے امیر صادق محمد خان اول ایندے پہلے حکمران قرار پائے ہن۔ انہاں دا تعلق بغداد شریف دے خلفائے عباسیہ دے نال ہا۔ امیر صادق محمد خان عباسی 19 سال ایں علاقے تے حکمرانی توں بعد 1746 دے وچ وفات پا ڳئے ہن۔ جی، انہاں توں بعد انہاں دے وݙے صاحبزادے امیر بہاول خان تخت نشین تھئے۔ انہاں 1748 دے وچ دریائے ستلج توں 2 میل دور جنوب والے پاسے وستی رانجھے خاں کوں اپݨے نام دے نال منسوب، اپݨے نام دی مناسبت دے نال بہاولپور دا ناں ݙے کے ہک نواں شہر آباد کیتا۔ ریاست بہاولپور دے نواباں، 12 نواباں دے وچوں نواب بہاول خان، نواب فتح خان، نواب صادق محمد خان چہارم، جنہاں کوں صوبہ صادق دا ناں وی ݙتا ڳیا ہے، تے آخری نواب، جنہاں دا نواب ناں گھنݨ واسطے میں نواب اعلیٰ حضرت محسن پاکستان الحاج جنرل سر صادق محمد خان عباسی دے دور کوں ترقی تے خوشحالی تے بہترین نظام حکومت دے حوالے دے نال خاص اہمیت دا حاصل ہے۔ جی دوستو، بہاولپور کافی تاریخی تے کافی قدیمی شہر ہے۔ ایندے وچ تاریخی مقامات کافی زیادہ پائے ویندن، جیویں کہ عباسی مسجد، نور محل، دربار محل، گلزار محل۔ نور محل، دربار محل، گلزار محل کوں ݙیکھݨ واسطے نہ صرف پاکستان دے وچوں بلکہ بیرون ممالک دے وچوں وی لوگ آندن تے انہاں دی خوبصورتی کوں ݙیکھ کے تے انہاں دے دیوانے تھی ویندن۔ جی دوستو، ایندے نال ہی ساکوں ݙیو اجازت۔ ملدے ہیں ول اڳلے ولاگ دے وچ۔ اتنی دیر تساں اپݨا رکھسو ڈھڳ سارا خیال۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ اگر ساݙی ویڈیو پسند آوے تاں لائک کریسو، شیئر کریسو، کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، بیل دے آئیکن کوں دبیسو تاکہ آوݨ والی ویڈیو دا ہر نوٹیفیکیشن تہاݙے تک پہنچدا رہ ونڄے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔